ای کوه، تو فریاد من امروز شنیدی. دردی است در این سینه که همزاد جهان است. از داد و وداد آن همه گفتند و نکردند. یا رب، چقدر فاصلهٔ دست و زبان است. خون می‌چکد از دیده در این کنج صبوری. این صبر که من می‌کنم، افشردن جان است. از راه مرو سایه که آن گوهر مقصود گنجی است که اندر قدم راهروان است. هادی، بسیندیر، بیر دقیقه‌دن چوخ ییغدیم. جمعه گونو، آیین 28-ی، قلهٔ آق‌داغ شیروانشاهلو، 2000 متر، هیئت کوهنوردی ملکان. دوستان، یئری بوش. عرض ائله‌ییم خدمتینیزه. آی پاک، دوربینی چؤویر بیر سهندی گؤر. آللاها چوخ شوکور، سهندیمیز دولوب قایا باخ. بیر سهندیمیزی گؤرست، یولداشلاریمیز سهندی گؤرسون. سهندیمیز دولوب قایا، آللاها چوخ شوکور. یولداشلارین هامیسینین یئری بوش. هامیدان دعوت ائله‌ییریک، گلین داغا. داغ بهترین یئردیر. هم تفریحدیر، هم ورزشدیر. منتها حاجی فرخ شرفی‌نین یئری بوش. حاجی فرخ شرفی‌نین یئری، بیلمیرم ایندی هانسی داغدا بیزسیز دولانیر. حاجی فرخ شرفی، قلهٔ آق‌داغ شیروانشاهلو. نئینه‌دیک؟ یاد ائله‌دیک. یاد ائله‌دیک بورانی. مرسی.